کیچ کلچر سینٹر اینڈ میوزیم یک انچیں پرارزشتیں ادارگے کہ ایشی ءِ تہا ربیدگ، ساز و زیمل، آرٹ و دمبزانتی بزاں کہ آثار قدیمہ ءِ بازیں یادگاریں چیز ایر باں۔ بزاں کہ اے ادارگ ہوں راجی تاریخ، ربیدگ و ازم ءِ سرچمگیں ادارگے ءِ بستار ءَ انت۔ اے ادارگ ءِ دیمروی ءِ واستہ وہدے کہ ڈاکٹر عبدالمالک بلوچ وزیر اعلیٰ ات، آئی ءَ 24 کروڑ 90 لکھ، بزاں کہ 249 ملین کلدار 2014 ءَ منظور کنائینت و ایشی ءِ تہا مزنیں ماڑی جوڑ کت۔ بلے چرائی سرکار ءَ درآیگ ءَ پد اے ادارہ ءِ واستہ ہچ رنگیں پوسٹے ہوں منظور نہ بوت۔ بلے کوہنیں کار میزان میزان ءَ دیما جنزان بوتاں۔ اے وہدی کیچ کلچر سینٹر ءِ گیشتریں کار بوتگاں و کلچر سینٹر ءَ یک لائبریری ہوں پیسرا چہ است انت و اے ماڑی ءِ تہا مزن نامیں ازمکار و مصور زباد بلوچ کیچ ءِ نودربران ءَ آرٹ ءِ ازم ءَ شون دیگ ءَ انت۔ دومی نیمگ ءَ سروز، بینجو، باجا ءِ استاد ہوں نودربراں ہیلکاری دیگ ءَ آں۔ بلے میوزیم ہال کہ کوہن و قدیمی انسانی تہذیب و ربیدگ ءِ چیدگ اودا ایر آں، میوزیم ہال ءَ ما گوستگیں روچ ءَ تر و تابے کت کہ مارا اودا اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم بزنجو ءَ آثار قدیمہ ءِ چیزانی بابت ءَ تران کنان ءَ گوشت کہ اے کہ استیں یک واسے، مطلب یک گلاسے تو گوشت کنے، گلاس ٹائپے یا گلدانے یا گلدستہ گوشت کنے۔ اے کہ استیں پروٹو ہسٹورک زمانہ گے۔ پروٹو ہسٹورک زمانہ عام زبان توکا گوشاں کہ اے ہما زمانہ کہ نبشتہ نوکی وجود توکا اتکا و نبشتہ شری سرا سرپد انسان ہم بوت نہ کاں آ زمانہ نبشتہ ہاں۔ ایشی ڈیٹ ءَ تو یعنی 500 بی سی ءَ چہ بغیر 1500 یعنی بی سی ایشی کہ اسٹیمیٹڈ ڈیٹ ہیں۔ او اے زمانہ کہ استیں 2500 ڈیٹ ءَ یعنی ہم باز ٹائم ءَ روتیں و 3000 ہم روتیں۔ نو ایشی ٹوٹل اگاں عمر ءَ بچارے تو ایشی ٹوٹل عمر 2500 سال، یعنی یک شریں ایجوکیٹڈ گیس ءِ حساب ءَ 2500 سال ءَ بگر تا 3500 سال ہیں۔ او اگاں پروٹو ہسٹورک ٹائم ءَ چہ اے انگا آئی ءَ چہ پشتا یعنی بہ بیتیں، 2500 بی سی ءَ بہ بی یا 3000 بی سی ءَ بہ بی، گڑا اے یعنی ایگزیکٹلی 4500 سال یا 5000 سال کوہن بی۔ بلے ایجوکیٹڈ گیس ہمیش ہیں آرکیالوجسٹانی کہ اے تقریباً 3500 سال کوہن ہیں۔ اے درتکا گشتنگ ماؤنڈ، چاہسر ماؤنڈ یا گشتنگ ماؤنڈ گوشاں، یا عام زبان ءَ چاہسر ڈم یا گشتنگ ڈم گوشاں۔ میوزیم ایشی کہ میوزیم چونایا سکے جوانیں چیزاں انسان ءَ گوں ہسٹری ءَ گوں تاریخ ءَ انسان ءِ بندپتر ءَ گوں نزیک کننت۔ تو یک انسانے کہ میوزیم ءِ توکا کہ یک آرٹیفیکٹ گندی، یک سامان اسبابے گندی، گڑا ادا چہ یہ معلوم بی کہ اے پلان ڈمبے گیں یا پلان کلاتے گیں۔ تو تاریخ ہمے پیما بہر کنگ بوتا کلچرانی توکا و سیولائزیشنانی توکا۔ نو ہمے پیما انچو من گوشت کہ اے ہما ارلی، یعنی اول سرے نبشتہی دورے گیں کہ آئی ءَ را ما آرکیالوجی توکا پروٹو ہسٹورک پیریڈ گوشاں۔ تو ادا چہ انسان ءِ توکا دلچسپی کہ منی علاقہ یا گشتنگ یا چاہسر کہ انوگیں علم کہ انسان ءَ رستا ریسرچ ءِ بدولت ءَ آئی ءِ مطابق انچو 1000 سال کوہنیں۔ مطلب 3500 سال۔ اے آرٹیفیکٹ ءَ کہ چارے ادا چہ مردمان ءَ معلوم بیت کہ 3500 سال ساری گشتنگ چاہسر ءِ توکے نندوکیں مردم ہمے حد ءَ تک ہنرمند بوتگاں، ہمے حد ءَ تک آرٹسٹ بوتگاں کہ آہاں جوانیں جوانیں پینٹنگ جوڑ کتا، وتی گلدستہانی سرا، وتی گلاسانی سرا، وتی گلاسانا جوڑ کتا، وتی گلدستہانا جوڑ کتا۔ تو ادا چہ اے زانگ بی کہ آ مردم یقیناً یک جوانیں کلچرے، جوانیں سیولائزیشن ءِ بہرے بوتگاں۔ او اے گپ راستے کہ شاہی تمپ کلچر اور دشت کلچر ءِ توکا مارا انچیں آرٹیفیکٹ رسی کہ آ فرنچ و اٹیلینانی گوشگ ایں کہ آ انڈیجینس آں، مطلب آہاں گوں انڈس سیولائزیشن ءَ، گوں نزیک سیولائزیشن ءَ کار نے، آ یونیک آں، مطلب جتا آں چہ باقی وتی ہمسایگاں چہ۔ ادا چہ زانگ بی اے باز تعلیم یافتہ بوتگاں، باز ایجوکیٹڈ بوتگاں۔ تو ہر دور ایجوکیشن ءِ یک جتائیں میننگے، جتائیں مطلبے، جتائیں مول و مرادے۔ تو اے جست ءِ پسو ءَ یعنی پراپر لینگوسٹ ہم مطلب دات کناں، بلے اے یقیناً انو کہ علم دیما شتا، انو مئے بلوچ اسٹوڈنٹ ہم ڈی این اے توکا، ڈی این اے ایکسٹریکشن کنگا ہاں انسانی بونز ءَ چے، تو یقیناً انسان ءِ نسل ہمے بوتا۔ اے کہ استیں بول آں اور اے کہ استیں جار آں، ایشاں ما یعنی عام زبان ءَ مٹکا گوشاں، بلوچی توکا کلنڈی گوشنتیں۔ او اے کہ استیں ہرچی کہ سہر چکاں، ایشاں ما ریڈ ویئر گوشاں، ہرچی کہ سیاہ چکاں یا کہ ہاکی کلراں، ایشاں ما بلیک ویئر یا کہ ما گرے ویئر ایشاں گوشاں، بلکہ ایگزیکٹلی۔ نو اے مئے میوزیم ءِ توکا اے پیمیں چیز شمارا باز رسیتیں۔ او دشت اسمبلیجاں و شہیتم اسمبلیجاں گیشتر۔ دشت کلچر ءِ و شہیتم کلچر ءِ گاں۔ او اولی پروٹو ہسٹورک، یعنی پروٹو ہسٹورک زمانہ ءِ گاں۔ دنیا توکا زمانہ بھی کمو کمو یعنی چینج بوتگاں آہگ ءِ حسابا۔ مثلاً یک گونڈیں مثالے دیں، انوگیں زمانہ موبائل ءِ اولی کارمرز کنگ۔ مثالے 1980 ءَ بوتا، مثالے من دیگا اوں یو ایس اے تہا۔ او ایشی ءَ چہ علاوہ اگاں پکا ہمے موبائل کراچی تہا اتکا 90 ءَ یا 95 ءَ، ہمے موبائل اگاں اتکا، موبائل فون استعمال تربت تہا 2006 ءَ یا 2005 ءَ۔ نو گوشگ ءِ مطلب ایش کہ پروٹو ہسٹورک زمانہ یا نیولیتھک زمانہ کہ نوکی سنگ ءِ زمانہ ءَ گوشگاں، دنیا ءِ مختلف علاقاں ایشانی آہگ ءِ توکا بھی کم و بس فرق استیں۔ نو دشت کلچر ءِ اور شیتم کلچر ءِ کہ اسمبلیج بہ بنتیں یا پوٹ شیڈ بہ بنتیں یا کہ اے واس بہ باں یا بول بہ باں یا مٹکا وغیرہ، اے کہ استاں، اے ایگزیکٹلی کہ مئے کرا ایراں، ایشانی ایج تقریباً 4500 ءَ چہ بگر تا 5000 سالیں۔ او اے میوزیم ءِ توکا انچیں سامان بھی استیں کہ آ 300 سال کوہنا، او انچیں سامان بھی استیں کہ آ 5000 سال کوہنا۔ اور اے دشت اور شیتم کلچر ءِ ایشانی ہم ایج کہ استیں، یعنی 4500، 4500 سال، 5000 سالیں۔ اور اے سائنٹیفک ایج ایں، اے انچیں گیس نہ آں، اندازہ نہ آں، اے کمپیریٹیو اسٹڈی ءَ چہ کتگاں، اور ایشانی سائنٹیفک ٹیسٹ بوتا۔ 4500 سال یا 5000 سال پیسر اے پیمیں آرٹسٹک کار کنگ، سیاہی ءِ استعمال کنگ او آہانی واسطہ سنگ ءِ تراشگ، ہمے سنگ ءَ را زورگ، ڈیکوریشن بنائینگ، او اے پیمیں واس، اے پیمیں جار، اے پیمیں مٹکا، اے پیمیں گلاس، اے پیمیں تاس، اے پیمیں کمبک ءِ جوڑ کنگ، او انچو صفائی ءِ گوما جوڑ کنگ، یک زبری ہم تو آئی ءِ سرا نہ گندے۔ تو ایشی مطلب ایں کہ 5000 سال پیسر شیتمپ ءِ توکے مردم، دشت ءِ توکے مردم، تربت ءِ چہسر ءِ سنگانی سر ءِ مردم کہ استیں، آ ہمینچو زانتکار بوتا، ہمینچو آئی ءِ کرا ہنر بوتا کہ آئی ءَ اے پیمیں یعنی جوانیں کار کتا۔ اے یقیناً آہانی ایجوکیشن ءُ سرپدی ءَ مارا شمارا پیش داری۔ اگاں تو اے بولا مطلب زوم بکنے تو اے ہما آرٹسٹ کہ آناں ما دوچگر گوشاں، آ حقیقت ءَ ازمکاراں، فنکاراں، او اے دوچ ءِ زانتکاراں، دوچ ءِ بنائینگ، جوڑ کناں۔ اگاں تو ایشی زوم بکنے کہ ایشی ءَ را فیمیل مئے زالبول کہ استاں، مئے جنین آدم گیشتر گوشت کناں کہ ایشی ءَ را چے گوشاں، پرچا ادا دو قسم ءَ اگاں تو کمو نزیک ءَ بیائے، اے کہ استیں چارکونا، چارکونا چو یک پہ یک نزیک نزیکاں۔ اے ہم مئے گو شمئے جنین آدمانی گدانی سرا استیں۔ اور اے جہلے لائن ءَ کہ استیں، اے ٹرائینگل والا، سے کونا والا کہ پیرامڈ ءِ وڑا بنیتگاں، برزا و جہلا، اے ہم دوچانی سرا استعمال بوگاں روچے مروچی۔ ہما چیزے مطلب کاپی ایں، تسلسل ایں، روانی ایں کہ روچ مرچی ہم استعمال بوگا ایں۔ اے پیمیں دگہ ہم مئے کرا واس، مئے کرا جار، مٹکا سک باز استیں کہ مئے گیشتر سامان کہ استیں کوئٹہ ءَ ایراں، اے میوزیم ءَ را کہ پکا ما فرنش کناں۔ مئے جہد ہمیش کہ ایشی ءِ شیلفاں، ایشی ءِ ٹیبلاں، ایشاناں نوک بکناں، ایشاناں انٹرنیشنل یعنی اسٹینڈرڈ ءَ بکناں۔ تو ایشاناں کہ ما چینج کناں تو ما گڑا وتی کوئٹہ ءِ سجیں کہ اوریجنل ساماناں کہ آ دشت اور شاہی تمپ ءَ چہ گیشتر در اتکگاں و باقی علاقہاں چہ کیچ ءِ، مکران ءِ و بلوچستان ءِ، آہاں ما یقیناً ڈسپلے ءَ بیاراں۔ و آودا ما شمارا پدا گیشتر ہم ڈیزائن پیش داشت کناں۔ اے ڈیزائن ءَ بھی کم فوکس بکاں۔ اے ہم مئے بلوچ جنیں آدمانی گدانی سرا کہ استیں استعمال بوگیں، کارمرز بوگیں۔ اے کہ استیں، ایشی توکی حصہ اگہ تو فوکس کت کنے، اے ایریا ہا، اے لائن کہ گوزگائیں، اے پیمیں ہم مئے بلوچ زالبول کہ استاں پیت وتی دوچانی توکا گوازیناں، و ہمے پیما یک یک دوچ یک یک بکیا دیاں و آنا چو جہل و برز، مطلب جہل و برز یعنی گوازیناں چو زک زک کہ گوشاں انگلش توکا، چپ و چٹ گوازیننت، اے ہم کارمرز بوگائیں۔ دومی نیمگا بچک و جنکیں نودربر ہوں گوں آرٹ ءِ زیبائیں ازما دزگٹ اتاں، وہدے کہ اسٹڈی روم ءَ نودربر گوں وانگا دلگوش اتاں۔ گڈسرا ایاز ہاشم بزنجو ءَ وتی یک کلوہے ءَ گوشت کہ اصلا آرکیالوجی ءِ انچو کہ شما سرپد ئے و آثار قدیمہ ءِ مئے تاریخ ءِ سرا یک بلائیں ظلمے بوتا، مئے وتی قوم ءِ دستا بوتا، نزانتکاری ءَ و بے تعلیمی ءِ وجہ ءَ چہ۔ و 87 ءَ وہدے فرانسیسی و اٹیلینانی ٹیم کہ اتکا ادا کار کتا، نوں مردمانی یک گپے ذہنا بوتا کہ بلکنا اے سہرے پٹگا اتکگاں۔ پرچا کہ گیشتر مئے مردم غریب و بزگاں، تو آہاں بھی ہمے سوچتا کہ ما ہم سہر پٹاں و سیر باں۔ بلے بدبختی اے بوتا کہ اشاں مئے تاریخی ہمے ساماناں، گلاساں، مہرگاں، کمباں و تبزیاں، اے پیمیں ہرچی مئے تاریخی پیتلاں، کاشیاں، تاریخی شریں امپورٹنٹیں ساماناں مردماں دست کپتگاں، کنڈے جنگ ءِ سببا و اشاں پدا ڈنا مردمانا داتگاں۔ و کوئٹہ ءَ چہ بھی مردمے داتکا، ہمیدے سامانے بہا زرتگا۔ ایشی ءَ چہ مئے تاریخ ءَ را، مئے آرکیالوجی ءَ را سک باز نقصان بوتا۔ و بلکنا اے نقصان ما کدی بھی پورا کت مکناں۔ و ایز اے قوم، ایز اے ملک، مطلب، مئے ہندا را، مئے ملک ءَ را سک باز نقصان رستا۔ نوں 2014 ءَ اے حوالہ ءَ بلوچستان حکومت ءَ یک ایکٹ بنائینتا و انوں آ ایکٹ ءِ رولز بنیتگ انت۔ نوں اے بابت ءَ زوت ما انشاءاللہ ضلع انتظامیہ ہم آئی ءَ گوں گند و نند کناں تاکہ ایشی سرا پکائیں ایکشن بزوری، پرچا انگا تک مردم اے ٹریجر ہنٹنگ ءَ، اے وینڈلزم ءَ، اے دزی و جنگ و لوٹ و پل ءَ کہ آثار قدیمہ لوٹ و پلے گوشاں، ایشی ءَ انگا مردم ایشی توکا ہوار آں۔ تو شما کلاں گوں دستبندی ایں کہ شما پہ ہدا، ہدائے ناما اے کارے کنوکیں مردمانا اگن داشت کنے بدارے، وتی قلم ءِ ذریعہ لکھت کنے بلکے، او ہرچ وڑا شمے دست رسی جہد بکنے کہ اشانا وڑے نہ وڑے بدارے۔ او سرکار اگاں دستا کپتاں تو سرکار یقیناً آہانا 3 سالے جیل دنتیں، پرچا اے قانون بنتا آئیے۔